Bonjour tout le monde, bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va essayer une machine Passap rose. Donc, cette machine, il est toute simple, il n'a pas les poussoirs. Donc, c'est ça que ça fait les petits motifs. Ces petits boutons, il y en a une noire, il y en a une bleue. C'est ça qu'il faut les motifs si vous avez des machines pareilles. Donc, je vous montre comment ça fonctionne. On le met d'abord dans le N. Pour commencer les côtes, on le met dans le N. Donc on prend, et la densité de fil, il sera le 1, 1,5 à peu près, 1,5. Donc on fait un rang. Et le manivelle, c'est à haut. Parce qu'il y en a un qui me parlait de manivelle, donc le manivelle à haut. البنات السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا فيديو جديد. ان شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير والصحة والسلامة ان شاء الله. انا بغيت نوري لكم هذه الماشينة اليوم تاع باساب، بصح سهلة ماهيش صعبة كما الخضرة. هذه الماشينة ما عندهاش هذوك الضواغط، ولكن هذا البطونات اللي هذه الخضرة وهذه الكحلة هما اللي يديروا الزواقات. فوالا هذو هما نجمو نديرو بهم الزواقات. درت دروك درت البطونات، ما درتش حتى بطونه، درت غير هذه في الان، هذه الاخرى هنايا، هذه هنايا درتها في الان، ولاو في الان والزوجانه في الان. ودرت لا طانسيون، درت 1.5 العيار، 1.5 من 1.5 ولا 1.5. ودرت زيكزاك، درت زيكزاك. ومن بعد ندير على العيار 3. لا je vais faire 3 et j'appuie sur le bouton noir C, sur le bouton C noir. Voilà الكحلة، البطونة الكحلة هي دير C. هكا ندير سطرين. Je vais faire 2 rangs avec le bouton noir, c'est-à-dire le C. Voilà. Et là, je vais faire le bleu. Voilà. Et après, je lève le bleu. Je laisse la normale. Je le laisse normal. Ça les boutons. فوالا قلعت الكحله والاخرى، ودرك نديرها بلا والو، نديرها غير في الان من الجهه هذه، والان من الجهه هذه. فوالا هذا. وندير لي كوت. هكا لي كوت بلا هذا، ça les boutons, donc juste avec le N par là et le N par là. Et maintenant je vais faire le bleu, le bouton bleu, ça fait dire le E, voilà le bleu. Et là ça va me donner un autre motif. Donc on peut travailler avec ça. Ça nous donne un autre motif. Ça nous donne ça. Ce petit motif là, regardez, il est aussi large que l'autre. Que celui-là, c'est pas pareil que celui-là. On va faire celui-là avec le E. Voilà, avec le bouton bleu. نديرو هذا الزواقة هذه مع البطونة الزرقاء هذه، مع الزرقاء نديرو هذا البطون، هذا الاخرى هذه نخدموا بهم البنيات ولا البيريات ولا المهم. نديروا لي كوت. شوف لما بديت في الاول بديتها بالبطونات زرقين، تعطني هذا. لما الواحد يبغى يعرض مثلا، يعرض على حساب التريكو مثلا، تبغي تعرضي في الكوايم من تحت، تعرضي بالاو.
بالبطونه الزرقاء. ومن بعد ملي تقلعي كاع البطونات ما تخليهم ديري تقلعيها كلشي درك عليهم يخرجوا ما يخدموش، يعطوك يعطوك لي كوط كيما هكا، ولا يعطوك الجهه هذه بليسي هذيك. هذه هي الماشينه تاع هذه شدير هذه. يا شباب بزاف. وهذا البطونه الكحله نخدموا بها الجرزي. هذه البطونه الكحله هنايا نخدموا بها الجرزي، ولا نخدموه نرجعوا العيون من جهه كلها من هنا ونخدموا بها الجرزي، ولا نقلعوا كاع البطونات ما ندركوش عليهم نخلوهم كيما هكا طالعين ونخدموا غير الجرزي كيما هكاك. خفيفه بزاف، خفيفه بزاف. والاخرى تاع هذه الكانات ولا هذه المكوك ساهل بزاف فاش في الدخله تاعو، غير ندخلوه من الخيط من هذه الجهه هنا ونفوتوه هنا وندخلوه هنا، ساهله في الدخله تاعها ماهيش كاع صعبه. وان شاء الله اللي عندها تخدم كيما راهي ان شاء الله. هذا هو الخدمه تاعها ماشي صعبه بزاف. فوالا باسكو جات مرا قالت ديري لي قالت لي انا عندي الاخرى ديري لي فيديو عليها. فوالا ان شاء الله هذه المراه تكون في الاستماع وتكون تشوف الفيديو وتعرف شهيه هذه الماشينه. هذه البنات شوفوا هنايا هذه، شوفوا كيفاش تخدم هذه الماكينه هذه. شوف شابه بزاف، انا عجبتني بزاف. شوفوا هنايا هذه هنايا نجمو نخدموا بها. هذو هنايا درتها كما قلت لك بلا البطونات، بلا بطونات تسمى درت غير الان برك. هنايا في هذه برك الان في هذه الاولى ندير بها زيكزاك، هذه ندير بها زيكزاك، ومن بعد نديرو في الكحله ندير سطرين مع البطونه الكحله سطرين، ونزيد البطونه الزرقاء سطرين، ومن بعد نقلع كاع البطونات ونولي نخدم غير بالان هذه. وهنايا تخدم لنا الا كان درتي مثلا رجعتي من حتى لهنا هنايا ورجعتي البطونه الزرقاء تخدم لك هذا الزواقه الشابه هذه تاع البريات ولا تاع البنيات ولا. Voilà. Et ça aussi, ça c'est pour avec le bouton bleu. Voilà, avec le bouton bleu, ça se trouve avec le E. Donc là, comme j'ai expliqué, je fais un aller sans bouton. Donc je le fais juste avec le N. Après, je fais le noir aller au retour avec le noir. Après, je fais le bleu aller au retour. Je pense que c'est ça que je fais. Et la densité, je fais la première, je le fais avec 1. Et après, je fais 3. Et là, ce petit motif-là, on le fait avec le E. Avec le E, c'est-à-dire le bouton bleu. Mais elle peut faire des jolies choses comme l'autre. Voilà. Comme l'autre, donc on fait des trucs manuels, on peut faire
plein de trucs. Donc ça, on peut faire les bonnets ou bien les bérets ou bien... C'est très très joli. Il est vraiment magnifique. Voilà, c'est ça le motif d'aujourd'hui. Et ça se travaille juste avec cela. Ça, juste avec le N. Donc on peut faire ce motif là. Ça, c'est-à-dire les côtes, on peut le faire juste avec le N. Sans bouton, sans rien. Voilà, ben écoute, si vous avez des questions, si vous voulez d'autres choses sur cette machine avant que je la vende, parce que en fait je voulais le vendre, comme j'en ai plusieurs, donc je voulais le vendre. Si vous en avez cette machine et vous voulez quelque chose, un petit motif ou quelque chose dessous, il faut me le dire tout de suite. Merci, à bientôt les filles. ان شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير وصحة عيدكم وصحة رمضانكم، وان شاء الله تعيدوا بالصحة والستر علينا وعلى كل الجميع الأمة الإسلامية ان شاء الله يا رب العالمين، وان شاء الله تكونوا بخير وسلامة وعيدكم مبروك. اللي ما قلت لهاش غدوة نقول لكم اليوم كاملين عيدكم مبروك وبالصحة والسلام علينا كلنا يا أرحم الراحمين، أنت السميع الدعاء. هيا السلام عليكم يا بنت.